آموزش آهنگ رسم زمونه. رسم زمونه آدلی بسته‌نین آموزشی. بو بسته اوستاد رسول نجفیانداندیر. قوپوز اوچون نت‌نویسی ائله‌میشم و ایکی بؤلومده آموزش وئره‌جم. بو آهنگیمیزده می پرده‌میز کرن اولاجاق، یعنی می بمل پرده‌نی چکه‌جک، گتیرک می‌یه یاخین اولسون. بیر ده سی پرده‌سی کی بورادا ایدی، چکه‌جک اوسته سی بمله یاخین اولسون. بو دا سی کرندور. پس می کرن و سی کرن ایشله‌نه‌جک. منتها بعضی قسمتلرده سی بمل ایشله‌نه‌جک، بعضی‌سینده سی کرن. پس سی پرده‌سینی بیر آز اوسته چکمه‌لی‌ییک تا سی بمله یاخینلاشسین. اولسون سی کرن. کؤکوموز ردیر. اورتا سیملرله آلت سیملرین سسی بیردیر. بو حالتده اول قسمتین چالغی‌سینی چالاق، سونرا کئچک آموزشه. اول قسمتین چالغی‌سی ایدی.